سلام. بورا ماراغانا رصدخاناسیدیر. و دوزو گؤرورسونوز، کاملاً بی‌صاحاب بوراخیلیبدیر. چوخ بیر پیس وضعیتده‌دیر. هئچ بیر مسئولی بورادا یوخدور. و بو دا بو رصدخانانین دیوارلارین ساخلاماغینین وضعیتیدیر.